موعد مباراة العراق والأردن القادمة من كأس آسيا قطر 2023. السلام عليكم ورحمة الله وبركاته. موعد وتوقيت مباراة العراق والأردن القادمة والقنوات الناقلة، حيث سيلاقي منتخبنا الوطني منتخب الأردن من دور 16، وذلك يوم الاثنين في تمام الساعة 32 مساء. أما القنوات الناقلة للمباريات حتكون من خلال قنوات beIN Sport والرابعة العراقية، وكذلك حتكون عبر الروابط مباشرة بالتليجرام. راح أترك لكم الرابط أسفل الفيديو، تقدرون تشاهدون المباراة كاملة ومن دون أي تقطيع وبصورة واضحة. واللي هنا وصلت وياكم لنهاية الفيديو، لا تنسون الاشتراك بالقناة ولايك للفيديو. دمتم بخير.